Êvar baş Kurdistan, êvar baş Kurdistaniyên li diaspora, êvar baş hemû temaşevanên Çarpel Medya. Hûn bi xêr hatin bernameya Dengê Diaspora. Em vê heftê bi mêvanek nû bi we re ne. Beriya ez mêvanê xwe bidim naskirin cejna we ya qurbanê li ser navê bernama xwe û Çarpel Medyayê pîroz dikim û bi hêviya cejnên şad û welatek azad. Mêvanên me mêvanên min yê vê heftê efsaneyekî têkoşîna netewa Kurdistanê ye. Nûnerê Şoreşa Kurdistanê ya li Ewropa ku îlona 1961an dest pê kiriye û heta 1940 چاری نیسان لە شارۆچکەی سیدەکان لە هەولێر لەدایک بوویمە و لە هەولێر گەورە بوویمە. خۆم بە هەولێری دەزانم و عایلەم هەموو لە هەولێرن و مەکتەبی سەرەتایی لە هەولێر تەواو کرد. پاشانیش کە چوینە مەکتەبی ناوەندی و مەکتەبی ئامادەیی لە کەرکک تەواوم کرد و لەبەرەوەی کە باوکم وەکو مەئمورێکی پۆلیس بوو زۆر لە کوردستان دەگەڕا و لە شارۆچکە بۆ شارۆچکە نەقلیان دەکرد. شانسم هەبوو زۆر شارۆچکە و شار و کوردستانم دیت بەو هۆیە کە لەگەڵ باوکم بوو کە منداڵیم هەر لە ناو گوندەکان و شارۆچکەکان دەرباز بوو. و پاشان کە لە کەرکک ئامادەیم تەواو کرد ویستم هەندەسەی معماری بخوێنم، چووم بۆ تورکیا. لە تورکیا دەستم کرد بە خوێندنی معماری، معماری ئەرکیتەکتور. و ماوە. ماوەکیش لە تورکیا مام تا سنفی چوار یان سنفی ئەخیر ئەخیری سنف بووم لەوێ تر کەتمە حەبسێ لە 1963 لە 23ەکان منیش حەبس بووم پاش ساڵێک لە ئیشکەنجە و حەبس و حەبسی تورکیا توانیم هەڵبێم بێم بۆ سوید لە سویدیش تقریبا لە 1965 ەوە تا ئێستا لە سویدم بەڵام لە ناوەندی ئەوە 20 ساڵێک لە ئینگلتەرا بووم. ئەوەی بە کورتی بە کورتی ژیانی من بوو. دخوازم وا بپرسم هشمەندی و هەستێن کوردایەتیێ لە باتە کەنگی و چاوا دەرباس چاوا دەست پێ کرد؟ وڵا لە ساڵی بووم کە دەستی پێکرد من ئەویش چۆن بوو باوکم لە منطقەی بارزان پۆلیس ماموری پۆلیس بوو ئەجیش لە هەولێر بووم هاوین چوون بۆ لای باوکم ئەو وەختە حکوومەتی عێراقی یارمەتی دەنارد بۆ بارزان بۆ خەڵقی بارزان چونکە مەلا مستەفا لە رووسیا بوو و وەزیری داخلیە وەزیری هیچ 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 باخانی پێشبێژن وەزیری داخلیەی عێراقی ئەو کورد بوو سعید قەزاز سەمپەتی هەبوو لەگەڵ کورد بارزانیان ئالیکاریا بارزانیا دەکردن ئەشیان دەنارد کە ئەز لە بارزانی بووم ئەشیا هاتن بۆ ئەوەی بدەنە خەڵکی بارزانی بابێن بە جێی پۆلیسی لەگەڵ من چوین بۆ بارزان لەوێ بە دوای جێگایەک دەگەڕین کە مرکزی پۆلیس بێ تا شیاکان لەوێ بەجێبێنین ناس نەدەکرد ڕێگای چاوایە چون ئیتر پیرەژنێک هەبوو لەوێ داری هەڵگرت لەسەر پشتی خۆ باوکم لەوێ پرسی گوتی دایە جێگای پۆلیس لە کێیە لە بارزان گوتی کوڕە من تە کوردی گوتی بەڵێ گوتی تە جلا پۆلیس چما لەبەر کریا و نەشەرمە بابم گوتی ئەمە وەزیفەی مەیە ئەمە بۆ نییە کە بەس لەبەر سیاست و میاست نەکریا لازمە ڕزقی خۆ پەیدا بکەین وتی حەیفە وەڵا وتی باشە ناخوازی بچە کن مەلا مستەفا بارزانی وتی کوڕ من چیا شیرین دەبینی چیا شیرین ئەوە لای بارزانە شارێکی چیایەکی مەزنە وتی ئەو چیای دەبینی کوڕ من گوتی بەلێ وتی ئەو چیایە زۆر بێوەفا دەرچوو مەلا مستەفا چوو ئەو چیایە هەر جێگای خۆ مایە. بابم قایمقامیش لەبەر بوو دەست گریان یان گوتیان ئەو ملەتە چاوە دەفەوتێ ژنێک لەو عمرە ئەو هەستی کوردایەتی هەبێ ئەو ملەتە قەت نام ئەو وەختە و من هەستێک هەستێک دەستی پێکرد لای من دەستم کرد بە تاقیبکردنی مەسلەی کوردی و چمان بەسەر هاتیە چونکە معلوماتی.